Bonjour à toutes et à tous chez Cuisine Malais. Aujourd'hui, mes amis, on va préparer du couscous aux légumes. Les ingrédients pour la recette, il me faut du couscous. Moi, je cuisine pour 10 personnes. J'ai pris 1 kg de couscous, des pois chiches, l'équivalent de 200 grammes de pois chiches, de coriandre. Les légumes, j'ai pris des navets, des courgettes et des carottes, mais vous pouvez mettre n'importe quel légume que vous aimez ou vous souhaitez. 2 oignons, 1 kg de viande de l'agneau, j'ai pris de l'agneau, on peut utiliser de poulet ou n'importe quelle viande, vous souhaitez aussi. Les épices, alors j'ai pris de coriandre mixé, de curcuma, un peu de sel, de l'ail, gingembre et de poivre noir et paprika. Et j'ai pris un verre d'huile d'olive. Les épices à côté, 2 cubes de légumes et un peu de cannelle, un peu de muscade, un peu de sel aussi. C'est pour les graines de couscous, je les mis à côté. Et c'est très très important dans cette recette, il faut utiliser coriandre verte. C'est très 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 important de le mettre dans votre couscous. مرحبا بكم صحابي وحبايبي في كوجينة مالية. اليوم باش نحضروا كسكسي بالخضرة. كسكسي غني عن تعريف، معروف به المغرب العربي الكبير. وكل بلاد كيفاش طيب الكسكسي نتاعها، وكل ولاية كيفاش طيب الكسكسي نتاعهم. انا اليوم باش نطيبه لكم على طريقة كوجينة مالية وبالخضرة. والكسكسي راهو يتفرق، فما كسكسي تونسي، ماروكان، الجيريان، وكلهم الكسكسي الكل انا عندي يبدو بنان، وكل واحد والطريقه نتاعو كيفاش يحضر الكسكسي نتاعو. شنو يلزمني باش نحضر ل10 من الناس؟ خديت كيلو كسكسي، خديت متوسط، كسكسي متوسط، نجموا تاخذوا كسكسي تحبوا عليها نتوما. وفي الروسيت هذه نتاعي خديت القزبر اخضر، راهو يبنن ياسر بصفه غريبه الكسكسي نتاعكم نتاع الخضره هذا. خديت الحمص ومنفخته قبل بليله. خديت كاس زيت زيتونه، طماطم كونسونطري، وتنجموا تاخذوا طماطم كعب اذا كان تحبوا ترحوها. خديت قيمه يلزم ال10 من الناس. خديت حكايه 3 مغارف تاع ماكله طماطم، فلفل احمر ما يكونش حار، والتابل مرحي، شويه كركم وملح وثوم وسكين شبير وفلفل اكحل. وخذيت العلوش، انا مش اليوم باش نطيب الضياف نتاعي بالعلوش، ومعاهم راسين بصل، والبصل ما نقصوش في الكسكسي بالخضره، نخليها كيكه يبان لي خير من الصوص نتاعي، تجي خاطره برشا وماهيش خير، احسن من كي تخلوه بالطريقه دي، ما تقصوش البصل بتاعكم. وخذيت اللفت، انا اخترت اليوم الخضره نتاعي، خذيت اللفت، القراع، سناري، وتنجموا تحطوا الخضره اللي تحبوا عليهم انتم. يبقى لي الفاح هذيا حطيته على جنب. خديت 2 مرصوات نتاع خضره مرحيه، ومعاهم شويه مسكاد وقرفه وشويه ملح. هذوما مش خلط بهم الكسكسي نتاعي ولا الطعام نتاعي، مش خلط بهم لي غران باش تجيكم بنينه. تبعوني تشوفوا روسيت سهله برشا، اذا كان نحبوا، خاطر الكسكسي برشا ناس يقولوا صعيب صعيب، الكسكسي راهو ماهوش صعيب. تبعوا الروسيت نتاعي تشوفوا في ساعه طيب الكسكسي نتاعنا ويبدا يركب 66 كيف. La première chose, mes amis, je prends une grande saladier. ناخذ باش نحط فيها الكسكسي نتاعي، نخلط فيها الطعام نتاعي. نحط الكسكسي نتاعي، ناخذ لي كوب دو ليغوم هذوما الخضره نتاعي المرحيه. جو برون مي كوب دو ليغوم، ça donne beaucoup de goût dans votre graine. نرحيهم بكدا بكدا. Je mets mes épices, muscade, cannelle et sel. Il ne faut pas mettre trop de sel parce que les cubes de légumes sont salés. ما نحطش ياسر ملح في الطعام نتاعي، خاطر الخضره هذيك ملحه. باش نحط شطر الكاس تاع الزيت، خلطهم مليح. C'est très important cette étape باش يجيكم الكسكسي نتاعكم فارك وتحفون برشا وما يكعبلكمش. راهي الطريقه هذه 100% تجيكم. Maintenant, je prends de l'eau, à peu près 1 litre d'eau. ناخذ الماء نتاعي ونبدا نصب.
الطريقة هذه. تخافوش تصب الماء حتى تشوف الماء فيه على الصحفة متاعتكم. كيما تشوفوا il faut qu'elle soit comme ça. Les graines elles soient. Je le laisse à côté. Deuxièmement mes amis, je prends ma couscoussière. نحط اللحم نتاعي، ناخذ المقفول نتاعي ونحط اللحم. Je mets tout. Je coupe pas l'oignon de préférence. Je mets mes épices. Je mets les pois chiches aussi. نحط الحمص نتاعي. نحط القزبر. انا ما نقليش الطماطم نتاعي، ما نقليهاش، راني نقلي انا. C'est rare. Je ne le fais pas revenir sur le feu. Je prépare l'eau bouillante. Et vous allez voir. Demi-verre d'huile d'olive. على الحمص. Je mets maintenant l'eau bouillante. نحط الماء السخون نتاعي اللي حضرته. ونحطها على النار كتير حتى اللي يطيب اللحم نتاعي. طبعا باش نحضر لي غران نتاعي. Je le mets sur le feu et après je m'occupe des migraines. حضر الخضره نتاعي. Voilà mes amis, comme vous voyez, j'ai préparé mes légumes. Je mets après 20 minutes de cuisson, je mets mes carottes avant tout, pendant un quart d'heure avant que je mets les courgettes, parce que ça prend plus de temps. كما تشوفوا صحابي وحبايبي الخضره نتاعي حضرتها. نرمي السفناريه ولا الجزر قبل ما نحط القرع نتاعي، نحطه قبل او ما 15 مينوت تطيب، خاطر هي تتطلب اكثر وقت. كما تشوفوا لي غران نتاعنا حضرت، الكسكسي نتاعنا حضر. توا باش نبداو نخدموه. ناخذ بول اكبر باش نشونجي السلطه ديالي. ناخذ واحده اكبر. الكسكسي يزيد كما تشوفوه 1 كيلو. Après, on le laisse qu'une seule fois. Une fois que je mets mes courgettes, je le mets sur ma couscoussière. Et comme ça cuit. Une seule fois. Je n'ai pas besoin de mettre 2 ou 3 fois. De cette façon, c'est très très rapide à préparer les graines. Comme vous voyez, les graines, elles sont magnifiques. حضرها بالطريقه هذه سهله برشا. تحطوا الزيت المره الاولانيه راهو يعاونكم ياسر ياسر على خدمه الكسكسي نتاعكم ويسهل لكم. شوفوا ما فيش ولا مكعبره ولا حتى شيء. كيما تشوفوا تحفون الاخر.
حطوا مره برك يفور وكهو باش خاطر يغرضوا بالقدا من الماء وكل شيء التفاح نتاعو. شوفوا مع الكسكسيه ناخذ تو باش نعديه على الفار باش نفوروه. On va le passer à la vapeur maintenant. Et de préférence, il faut le mettre en deux parties, 1 kg. Il ne faut pas tout à la fois, c'est mieux. الكسكسي نتاعنا طاب صايي. Voilà les graines, ça y est, c'est liquide. Bon. Voilà mes amis, comme vous voyez notre couscous il est prêt. J'espère que vous avez aimé ma façon de le préparer. N'hésitez pas à vous abonner à Cuisine Malienne. Merci beaucoup et à bientôt. كما تشوفوا صحابي وحبابي الطعام ولا الكسكسي نتاعنا حضر روسيت تحفونا برشا خاصة كي نبدو فامي. ان شاء الله عجبتكم طريقتي اللي طيبت بها وان شاء الله تجربوها في دياركم وتجربوها في الافراح والمسرات وان شاء الله تمشيوا لباج كويزين مالي وتحطوا جيم اذا كان عجبتكم لي روسيت ولي زيدين تاعنا. تبقوا على خير وبسلامه.